ممحدار زباغاش باركا وحسنت مدون من رقاقات أبزك كاير زل وفري مس كلهم أبت زبا زنطفو أكلات وهاهدو بزل على صرح مخانو وأن أكاير سراحة زبا أتو عمر محمد قريصهم أبت لو من تمالن 14 تري أب كتما بارون تستقان عقم أتو عمر أب زحلف عامد كل النقصان زباتات نزكايدو النطفتات زملكت بأهازات سسنيت أبصاب عريبهم حالف تخبلتاتن ጨናፈሩን በቦጎኖም አብ ምሕዳራው ጉዳያት ሕርሻ መሬት አካባቢ ቀረብ ማይ ትምህርቲ ጥዕና ቱሪዝም መጓዓዝያ ማህበራዊ ድሕነት ንግድን ሰንዓን ከምኡን ባህላዊ ንጥፈታት ዝተሰላሰሉ ንጥፈታትን ዘጋጠሙ ብድሆታትን ዝምልከት መብሪ ሂቦም በመሰረቶም ጸብጻባት ኣብቲ ዞባ ሞታደን ህፃንን ናብ ዝተሓተ ደረጃ ኣብ ሙራድን ተመሓላለፍቲ ሕማማት ኣብ ምቁፅጻርን ኣተባባዕ ውጽኢት ከም ተመዝገበ ተሳታፍነት ኣብ ማዕድ ትምህርትን ምምሕያሽ ተኻየዱ ጎስጓሳት ድማ ጽቡቕ ኣንፈት ከም ዝሃቡ በሪሆም ብዘይካዚ ኣብ ብዙሕ ከባቢታት ዞባ ካብ 2015 ብዝርግሕን ዓቐንን ዝሓሸ መጠን ዝናብ ስለዝተረኽበ እቶት ሕርሻ ከም ተመሓየሸ ኣብ መብዛሕትአን ዓድታት ዝተኣታተወ ስርዓተ ቀረብ ጽሩይ ስተማይ ብዝተፈላለየ ምኽንያታት ካብ ስራሕ ወፃኢ ኮይኑ ስለዘሎ ንምጽጋኑን ንምምሕያሽን ቆላሕታ የድልዮ ከም ዘሎ ተሓቢሮም ኣብ መወዳእታ ዋና ካያዲ ስራሕ ምምሕዳር ዘዋጋሽ ባርካ ኣቶ ዑመር መሐመድ ምድልዳል መሬት ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ምትግባር መጋሃጫታትን ሕዛትን ብግቡእ ተፈልዩ ዝተረፈ ዝሕረስ መሬት ብጂፒኤስ ተዓቂኑ ክትሓዝ معقاب ماين حمدن بزلعال كدفعلو كمون مدبرات فرسي كبزحان نطفتات مقراب بقبو كتكبرن كابتوم أبز عامت زي كتكبر توتينهم زلو مدبات مخانم عبريهم ማዕከላይን ካልኣይን ደረጃ ኣሓዳሪት ቤት ትምህርቲ ኣስማጥ ተመዝግቦ ዘለዓወት ኣብ ጥቡቕ ርክብ ወለድን መምህራንን ከም ዝምርኮስ ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ ሓቢሮም መምህር ጅምዕ ዑስማን የሪና ብዛሃብ ሓበሬታ ወለድን መምህራንን ኣብ ዓመት 4 ግዜ ርክብ ብምግባር ብዛዕባ ኩነታት ቤት ትምህርትን ተማሃሮን ከም ዝመያየጡ እዚ ድማ ጸገማት ኣብ ምፍታሕን ሕጽረታት ኣብ ምምላእን ዓበ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ገሊጾም فرناي زركبات زي أو وصي تمهارو قوليحو كم زرأس تقاسم ممهر جمع أمز حالف شمونت عامتات ناب كولجات كابستت أنبرو تمهارو 7 شمونت بريغري 9 بريبلوما 8 شعات دما بسرتفيكيات كم تمرو عبريهم سوتافي دك أنستيو أب كالاي درجاب سنك مرعان محبراو تصاطن كم تزيد لي يسقم سلازيله حبرة سبب تمرت دك أنستيو بنقحات كتمتون نتمسنخلات فتحكنا ديالو تصويعهم أحداريت بيت تمرت أسمات كاب شمت محدارات كاب أسمات كمون كاب نوز زباتات حال سرعان كركبة النزمت تمهارو مسرتاوي طلباتهم إنام مالت أقول قلت تهب أبشعن شعاتبيت 84 أب أسمات عاداي بحمسة سلستن تمهارو أقول قلت جمرتن أبشعن شعاتبيت 9 شوعاتن ناب زمناو هنس أسسقاقرتن أحداريت بيت تمرت أسمات أبز أوانزي حاد شحن 100 حادن تمهارو اللوام نبرت بارونتون تسنين بولنتهم مالتن كتماتات كنبرو نزمرتو 13 عليت سنكلان كينات محجازن من برا ابايتي كسر حلومن دلوات مهلاهم الرغاغيصم وتم نبرتن الزحبرو مساكير سرح نو الزبات سني اتو تسفاز قعواز جن صحف هجدف نو الزبا بارونتو ممهر ولد سلاسي ابراهامن مسنبرت حزبتن كتماتات ابزكايد وركبيوم وتم سنكلان قدم حجي ام معسكر دندن كله يتصنح خوينهم وتم شمنت ابت سني وتم حمشت دما ابارنتو كنبر زمرصيام يتبتبغس حزبي ابارنتو سرح توت ينزل منبر ابايتي كلته مدقسي كشنه عين مدرن محصب سبنتن زطعالله حمشت خفلتات كوينو ات مسرح تجميرو كساب زودا حزبي بغلبوتون ገንዘቡን ክሳተፍ مخانو تفليطوم أب كواب وادي استطرنفو نبرت عدتات سبلالي قحاري وعاه بقعادو قحارتافان عداين أب معبالة خوابي أستواطو يقبرو كمزلو أم محدار كواب وادي أتو حمادو داود حبيرم أتو حمادو نويكل إيرينا بزاب حبريتا هزبت محدار كوابي فحاب زبلاق قشتات كنبر بمتصنحو بسنة مسرتاوي محبراوي أقول قلوتات يشقر كمزنبري أبزق زيزقن من قستين مترنافو بزقبورو قتال قوسقوسات دقفن رقو هيوات كمرحن نؤس نطفتات حر الشاكا كايدن كمزخا على بريهم
እቶም ዝተጠርነፉ ዜጋታት ብወገኖም ቅድሚ ሕጂ ንነብሶምን ንጥሪቶምን ጽሬቱ ዘይተሓለወ ማይ ክጥቀሙ ብምጽንሖም ዓብ ስክፍታ ከም ዝነበሮም ሎሚ ግን እቲ ጸገም ሙሉእ ብሙሉእ ከም እተፈትሐ ኣረድዮም ኣብ ሓደ ቦታ ብምጥርናፍና ተጠቀምቲ ኣገልግሎታት ትምህርቲ ጥዕናን ቀረብ ጽሩይ ስተማይን ክንከውን በቕዕና ዝበለቶም ወሃብቲ ርኢቶ ምስ ዓሰብን በይሉልን በቐረባ ዘራኽብ ኣገልግሎት መጓዓዝያ ንመነባብሮኦም ብእወታ ይጸልዎ ከም ዘሎ ሓቢሮም ኣብ ዞባ ደንካልያ እትርከብ ዋዴ ካብ ዓሰብ ንሸነኽ ሰሜናዊ ምዕራብ 120 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ኣብ 14 ክሳብ 19 ለካቲት ኣብ ምስሪ ኣብ ዝንገድ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ኣፍሪካ ተሳተፍ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ልምምዳብ ወግዕ ጀሚራ ኣብዚ ኤርትራ ብተረጋጋሚ ዝተዓወተትሉ ውድድር ሎም ዓመት ብክልቲ ጾታ ክትሳተፍ እያ ኣብ ውድድር ደቂ ተባዕትዮ ተስፋ ማዕባ ማርያም ኤልያስ አፈወርቂ ሜሮን ተሸመ መትከል እየብ ዓወት ሃብቶም ዮናታን ሃይሉ ሜሮን አብርሃምን አማኑኤል ገብረ እግዚአብሔርን ምዝ ሃገራዊት ጋንታ ተጠርኒፎም ልምምዶም ዝጀመሩ ተቀላልምቲ ክኾኑ ከለው ንውድድራት ደቂ አንስትዮ ኣብ ልምምድ ተጸምዳ ድማ ሞሳና ደበሳይ ወሓዚት ኪዳን ወጋሕታ ገብሪ ወትን ብስራት ገብረ መስቀልን እየን እዛ ሃገራዊት ጋንታ ብኣሰልጣኒ ሳምሶን ሰሎሞንያ እትእለም